صبح امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مقصد شناسایی با رفت کارهای بنیادکاری و سازندگی، افتتاح یک قطار انشاءات تعیینات گوناگون، آغاز کارهای ساختمانی در انشاءات دیگر و ملاقات با ساکنان و فعالان به ناحیه بلجوان ولایت ختلان تشریف آوردند. برافراخت پرچم بگردان عجب، با سه رنگ گویی که از بی قصب، تلاشک زیگو کن که نور آمده، با شادی و بخت و سرور آمده. خوش آمده پیشوای معظم ملت. راهبریت، فعالان و سابقه‌داران، نمایندگان جوانان و اهل علم و فرهنگ این ناحیه کوهستان مملکت پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان را با صمیمیت افزون و روحیه بالیده استقبال نمودند. زیگه پیشوای سروری ما تو هستی ستونی کشوری ما سروری ما همیشه بر لبی ما یک دعا هست، همیشه بر لبی ما یک دعا هست کی باشی سایبان بر سری ما سروری ما کی باشی سایبان بر سری ما. تو را ما از دل و جان دوست داره، تو را چون تاجیکستان دوست داره، تو را چون تاجیکستان دوست داره، تو را ما از دل و جان دوست داره، تو را ما از دل و جان دوست داره. بعدی استقلال دولت یافته، سروری غمخواری ملت یافته. بعدی استقلال دولت یافته، سروری غمخواری ملت یافته. سالها جستیم آخرین سفر، سالها جستیم آخرین سفر. مازی دریایی محمد یافتیم، مازی دریای محمد یافتیم. بعدی استقلال دولت یافته، سروری غمخواری ملت یافته. بعدی استقلال دولت یافته، سروری غمخواری ملت یافته. سالها جستیم آخرین سفر، سالها جستیم آخرین سفر. مازی دریایی محمد یافته، مازی دریای محمد یافته. خوش آمده پیشوای معظم ملت. خوش آمده، خوش آمده، خوش آمده. زنده باد صلح و وحدت، زنده باد، زنده باد. باعث قید است که در دوران صاحب استقلالی در فضای صلح و ثبات سرتاسری مملکت و جهد و تلاش به واسطه سرور دولت محترم امامعلی رحمان ناحیه بلجوان آباد و زیبا گردیده، سطح و صفت زندگی ساکنان آن بهتر شده است.
استقبال صمیمی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از جانب ساکنان ناحیه دلیل پشتیبانی کامل آنها از سیاست سازندگی و بنیادکارانه رهبریت دولت و حکومت مملکت می باشد. مخصوصا همین حاضر رویماده که در سرطان داره چقدر زیبنده ما چی از دیگرها کمی داریم چرا بیگانه پرستی میکنیم ما ملت تاجیک ملت فرهنگی هستیم اینقدر تاریخ هزار ساله داریم چرا بیگانه پرستی کنیم محترم جناب عالی اساس گذاری صلح و وحدت ملی پیشوای ملت تشریف شما را به ناحیه زیبا منظری بالجوان خیر مقدم میگوییم. خوش آمدید پیشوای ملت. السلام بابا جان ما الکی آینده خود را انتخاب نمودیم. من شاعره می شوم. من دوزنده می شوم. من بیناکار می شوم. من حقوق شناس می شوم. خوش آمدید بابا جان به ناحیه بالجوان. رحمت صلح پیشوای ملت. وحدت زور و برای ملت. استقلالیت و دیگر پیوند. دوستی در دایره سفر کاری در ناحیه بالجوان ولایت ختلان اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای نوی شعبه معارف ناحیه را مورد بهره برداری قرار دادند. بینای مذکور از 3 آشیانه عبارت بوده طبق طلبات معماری زمان معاصر بنیاد یافته است. در این بینای باشکوه را در اساس فرمایش وزارت معارف و علم جمهوری تاجیکستان جمعیت دارای مصلحت محدود ابریز تهیه کرده است. کارهای ساختمانی را متخصصان و ساختمانچیان جمعیت دارای مسئولیت محدود فرهناز انجام دادند. بینای نوی شعبه معارف ناحیه بالجوان از حساب مبلغ‌های بودجه جمهوری در مساحت عمومی 0.12 گکتار ساخته شده است. ارزش لایحه‌ای آن مبلغ 2,170,000 سومانی را تشکیل می‌دهد که از این مقدار مبلغ 264,000 سومانی تنها برای جهازاندن اتاق‌های بینا با تجهیزات‌های ضروری صحوی صرف گردیده است. در آشیانه‌های یکم و دوم بینا 12 اتاق کاری جایگیر است که هر یک آن با میز و کرسی نو، جیوان‌ها، کامپیوتر و دیگر اشیاء ضروری تامین شده است. در آشیانه سوم باشد یک مجلسگاه برهوا با 80 جای نشست و 3 اتاق مهمانخانه که در آنها تمام شرایط ارزنده برای زیست فراهم آورده شده است واقع می باشد. در رفت کارهای ساختمانی در بینای شعبه معارف ناحیه بالجوان زیاده از 40 کارگر محلی با جای کار موسمی و مزد مهنت بلند تامین گشته‌اند. ما وابسته به این امکاناتی که امروز در اینجا بنیاد کرده شد تمام کوشش و غیرت میکنیم که هر چی بیشتر هر چی خوبتر صفت تحصیلات رو بلند برداریم. شرایطی که در این بنا امروز ارزی وجود دارد امکانیت میدهد که ما متخصصان خیلی هم درجه عالی رو از دیگر ناحیه‌ها از خود ولایت میتونیم از خود وزارت در اینجا دعوت کنیم و در بین دیرکتوران و آموزگاران کارهای فهماندهی رو به اتمام رسانیم. وابسته از آن که ناحیه بالجوان ناحیه نوتأسیس می باشد در دوران استقلالیت در ساحه معارف ناحیه بالجوان یک قطار پیشروی‌ها به نظر رسیده ایستادند. سطح صفت دانش خوانندگان نسبت به سالهای قبلی بلند گشته ایستاده است. اشتراک خوانندگان در آزمون‌ها و المپیادها نظررس می باشند. اینچنین به نقشه
ساختمان مؤسسه‌های تعلیمی نو به نقشه گرفته شده است. عین زمان ساختمان مؤسسه تعلیمی رقم 35 در جامعه دهاتی سیف رحیم و اینچنین ساختمان بینای خوابگاه برای 400 نفر خوانندگان در مرکز ناحیه ادامه دارد. پیشوای ملت محترم امام علی رحمان هنگام بازدید از اتاقهای این بنا و شناسایی با شرایط‌های موجوده کاری ابراز نمودند که من بعد با استفاده از چنین شرایط و امکانات‌ها متخصصان ساحه معارف ناحیه جهد و تلاش خود را بهر بلند برداشتن سطح و صفت تعلیم و تربیت و دانش اندازی خوانندگان در مکتب‌های ناحیه دوچند نمایند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در جریان سفر کاری به ناحیه بلجوان با ساختمان راه اتومبیلگرد کانگورد بلجوان خوالینگ سنگ اساس گذاشته با لایحه آن شناس گردید. ضمن معرفی لایحه راه اتومبیلگرد کانگورد بلجوان خوالینگ به پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان اطلاع دادند که درازی راه 43 کیلومتر بوده. ساختمان آن در کیلومتر 22 راه اتومبیلگرد لایحه‌ای واسه خوالینگ آغاز می‌یابد. برای بنیاد راه مذکور 11.8 میلیون دلار آمریکایی پیش بینی شده است و در موافقه با حکومت جمهوری تاجیکستان از حساب مبلغ‌های صرف گردیده راه ماشینگرد واسه خوالینگ و مبلغ‌های گرانتی این لایحه تطبیق می‌گردد. اثنای شناسایی با لایحه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و مسئولین وزارت نقلیات برای با صفت بلند به انجام رسانیدن کارها دستور و هدایت‌های مشخص دادند. Эта дорога будет контролировать консультантом СМЕК из Австралии. Как обычно, мы тоже построили возле Ковалинг дорогу 87 километров протяженность. У нас есть контроль качества и инженер материала, который будет постоянно контролировать по спецификации. И каждый асфальт, бетон или цементобетон мы берем как кубики и керни от асфальта и это исследуем в лаборатории. قید شد که در دوره تطبیق لایحه همزمان 6 پل ماشینگذار با درازی 500 متر در بالای رودخانه‌های این مسیر از نو برقرار کرده خواهند شد. این کوپروک‌ها در نتیجه رفت آمد اتومبیل‌های بارکش و نوسازی نیاز پیدا نمودند که برابر عملی گردیدن پوره لایحه ساختمان راه اتومبیلگرد کانگورد بلجوان خوالینگ مشکلی رانندگان و مسافران از طریق این خط رفع می‌شود. با مقصد در حالت خوب نگاه داشتن راه اتومبیلگرد کانگورد بلجوان خوالینگ که از شفت دریاها می‌گذرد، راه اندازی کارهای ساحل مستحکم کنی در مسافت 1640 متر پیش بینی گردیده است. برای پوره به معیارهای جهانی مطابق نمودن حالت‌های راه‌های ماشینگرد و به کشور ترانزیتی تبدیل دادن تاجیکستان در دوره میانه مهلت با جلب سرمایه خارجی وطنی تجدید و از نوسازی زیاده از 2000 کیلومتر راه‌های ماشینگرد در نظر داشته شده است. در سالهای صاحب استقلالی جمهوری تاجیکستان در دوره همکاری‌ها با شریکان رشد در سمت رسیدن به یکی از هدف‌های استراتژی دولت حکومت جمهوری تاجیکستان یعنی رهایی بخشیدن کشور از بنبست کمونیکاسیونی کارهای زیادی به انجام رسانیده شدند. راه اتومبیلگرد کانگورد بلجوان خوالینگ دارای درجه 4 تکنیکی بوده با پهنایی 10 متر از جمله قسم ماشینگرد منفرش 7 متر با حرکت دو خطای نقلیات ساخته می شود. لایحه قطعه‌های تعمیر طلب موضع‌های داخل منطقه‌های اهالنشین و 29 قبور آبگذر 7 قبور نو 25880 متر انشاءات حمایوی 4870 متر راه پیاده‌گردی پهنایش از 1.5 تا 3 متر و 19390 متر جویبار آهن و بتونی را در بر میگیرد. طور ضمن معرفی لایحه به پیشوای ملت محترم امام علی رحمان اطلاع دادند مهلت کارهای ساختمانی در راه کانگورد بلجوان خوالینگ 18 ماه را در بر میگیرد. تجدید و برقرارسازی این مسیر در مجموع برای نزدیکی 80000 نفر اهالی جماعت‌های دهات کانگورد و ناحیه‌های بلجوان خوالینگ و تیمورملک امکانات خوب خدمت رسانی را فراهم می‌سازد. همزمان مسافه راه‌ها برای ساکنان ناحیه خوالینگ و محله‌های نزدیکی ناحیه‌های واسه و بلجوان ولایت ختلان تا مرکز پایتخت کشور شهر دوشنبه زیاده از 50 کیلومتر کوتاه می‌نماید.
اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پس از شناسایی با طرح راه مذکور در مرکز ناحیه بلجوان با فعالان ولایت و ساکنان ناحیه بلجوان ملاقات نمودند. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن سخنرانی افتتاحی یک زمره انشاءات حیاتاً مهم را در مرکز ناحیه بلجوان ولایت ختلون در عرفه استقبال از سالگرد نوبتی استقلال دولتی جمهوری تاجیکستان تحفه ارزنده ارزیابی کردند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بعد آغاز بخشیدن به ساختمان راه اتومبیلگرد کانگورت بلجوان خوولینگ و ملاقات سودمند و صمیمی با راهبران و فعالان ناحیه بلجوان به جماعت دهات سری خسار تشریف آوردند. مرحبا بر ملک تاریخش کهن، از جمالت گل کند بر لب سخن. پرچمی وحدت به دستی ملت است، زنده باش ای حامی صلح وطن. پیشوای خلق ما خوش آمدید، بر سری خواستار ما خوش آمدید. آبی آن چون قند و خاکش عنبرین، میوه هایش شهدرز و شکرین. دخترانش دلبرند و نازنین، گنج بردارند خلقش از زمین. پیشوای خلق ما خوش آمدید، بر سری خواستار ما خوش آمدید. خوش آمدید پیشوای معظم ملت. استقبال سروری دولت از جانب ساکنان مهنت دوست جماعت دهاتی سری خسار گرم و صمیمی بود. گلشنی پر نعمتی دوران منبع الهامی به پایان من. قوت در دل نور در چشمان من، هم به هر یک درد من درمان من. پیشوای خلق ما خوش آمده، بر سری خواستار ما خوش آمده. پیشوای ملت محترم امامعلی رحمان نخست در دهه شیدان بینای شعبه تولدخانه را در نزد بیمارخانه منطقوی رقم 2 جماعت دهاتی سری خسار مورد بهره برداری قرار دادند. طبق اطلاع داده شد کارهای ساختمانی در انشاءات مذکور ماه مارس سال 2016 آغاز گردیده است و در این مدت شعبه تولدخانه با صفت بلند و جوابگو به طلبات زمان بنیاد کرده شده است. بنا از 9 اتاق تشخیص و طبابت و دیگر انشاءات یاری رسان عبارت بوده دارای بهترین شرایط خدمت رسانی طبی می باشد. اتاقها با تجهیزات معاصر از جمله دستگاه ثبت برقی دل، اولتراسادا و دیگر لوازمات طبی برای بیماری‌های زنانه مجهز کرده شده است. برای خریداری دستگاه و تجهیزات طبی در تولدخانه سری خسار بیشتر از 300,000 و در کارهای ساختمانی انشاءات 1,200,000 سومانی مصرف شده است. ساکنان جماعت دهات سری خسار به خصوص زنان و دختران ابراز می‌دارند که تا این وقت برای تشخیص و طبابت و گذشتن از معاینه طبی به مرکز ناحیه بلجوان می‌رفتند که برایشان دشوار بود. با مورد استفاده قرار گرفتن چنین یک تولدخانه زمانوی مشکل آنها برطرف گردید و از این پس می‌توانند به ممانعت از تمام نمود خدمت رسانی طبی در محل زیست خود بهره ور شوند. ما تا این وقت برای گذشتن از معاینه طبی و ناحیه می رفتیم و مورد استفاده قرار گرفتن تولدخانه در محله زیست ما مشکلات ما برطرف شد. مینداری خودمان به همین جناب عالی بیان میکنیم که برای ما چنین شرایط مهیا کردن. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن شناسایی از شرایط خدمت رسانی تولدخانه به صفت کارهای ساختمانی بهای بلند داده طبیبان را به خدمت صافدلانه و از تحت دل دعوت نمودند. طوری معلوم گردید انشاءات مذکور با مبلغ‌گذاری صاحبکاری وطندوست رستم سعیدوف بنیاد گردیده است. کارهای بنیادگری باشد از طرف شرکت یوراستاندارد به انجام رسانیده شده است. در تولدخانه نوبنیاد جماعت دهات سری خسار 15 نفر طبیبان دارای تخصصی گوناگون با جای کاری دائمی و معاش خوب تامین شدند. طی سالهای استقلالیت سوهای تندرستی در ناحیه بلجوان علل خصوص در جماعت دهات سری خسار با رشد نمود.
мавриди истифода қарор додани боз як иншооти муосири тиббӣ барои сифатнок анҷом додани хизматрасонии тиббӣ мусоидат мекунад. президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон дар баробари ифтитоҳи чунин таваллудхонаи замонавӣ дар маркази ҷамоати деҳоти сари хосор ба кормандони он як адад автомобили ёрии таъҷилӣ тӯҳфа карданд, ки аз тарафи мардуми саодатманди ҷамоат бо изҳори миннатдорӣ, самимияти бепоён ва хушҳолии беандоза пазируфта шуд. дар доираи сафари худ ба ноҳияи балҷувон, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бо дастовардҳои хоҷагии халқи ҷамоати деҳоти сари хосор шинос шуданд. хуш омадед пешвои муаззами миллат, меҳмони азиз атои яздон дорем, чагдон пури нон барои меҳмон дорем, хирман хирман ғалла фаровон дорем, як олами ганҷ Тоҷикистон дорем. як расми накӯи тоҷикон ноншиканист. армон шиканеду пораи нон шиканед. дар намоишгоҳ сокинони ҷамоати деҳоти сари хосор дастранҷи хеш аз ҷумла маҳсулоти кишоварзӣ, гулу гиёҳҳои табиии шифобахш ва ҳунарҳои дастиро ки бо меҳнати ҳалол ва заҳмати зиёд ба даст омадаанд ба мараз гузоштанд. ба дастовардҳои хоҷагидорони ҷамоат бахусус меваҳои шаҳртбор аз қабили чормағз, тутҳои гуногун, хуч, зелол, малҳаб, чанд намуди олуча, себи хушк, нок, зардолу, ангур, гелос, шириниҳои аз мева омода карда шуда, донагиҳо ва инчунин гиёҳҳои шифобахше ки аз ҳудуди ҷамоати деҳоти сари хосор ҷамъоварӣ шудаанд, таваҷҷӯҳи хоса зоҳир карданд. дар маҷмӯъ наздики 20 номгӯи гиёҳҳои шифобахш ба мараз гузошта шуда буд ва иттилоъ дода шуд ки дар минтақаи сари хосор қариб тамоми намуди гиёҳҳои хусусияти шифобахшӣ дошта мавҷуд мебошад. имрӯз дар қаламрави муассисаи давлати хоҷагии ҷангали сари хосор зиёда аз 150 то 200 намуди гиёҳи шифобахш мерӯяд, ки мо ҳама сола аз 500 то 600 кило гиёҳи шифобахшро ҷамъоварӣ намуда ба коркарди гиёҳи шифобахш дастрас меёбем. номгӯи гуногуни маҳсулоти азироати кишоварзӣ ба дастовардаи хоҷагидорони ҷамоат аз қабили картошка, пиёз, сабзӣ, бодиринг, каду ва ғайра ба таври фаровон ба намоиш гузошта шуда буд. ба ҳунарҳои дастӣ ва маҳорати пазандагии занону духтарони деҳоти сари хосор аз тарафи сарвари давлат баҳои баланд дода шуд. дар ҳамин ҷо ба пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон иншооте ки минбаъд дар ҳудуди ҷамоати деҳоти сари хосор бунёд карда мешавад муаррифӣ карда шуд. тавре иттилоъ дода шуд дар ояндаи наздик ба хотири рушд бахшидани соҳаи сайёҳӣ дар деҳаҳои Шайдон, Даштдара, Пештова, Шикелдара, Аспоғула ва инчунин дар назди Шаршараи сари хосор меҳмонхонаҳои замонавӣ бунёд карда мешавад. иншоотҳое ки дар ҳудуди ҷамоати сари хосор ба нақша гирифта шудааст ва бевоситаи ҳама ин ба дастгирии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат ҷаноби олӣ муҳтарам эмомалӣ раҳмон мебошад ва дар оянда ин барои манфиати ҳамин диёр ҳам ҷои корӣ мешавад барои мардум ва ҳам як барои ободии ҳамин диёр маҳсуб меёбад. боз ҳам баланд бардоштани сатҳи хизматрасонии тиббию варзишӣ барои сокинони ҷамоати деҳоти сари хосор дар мадди назар мебошад ва айни замон лоиҳаи боз 5 иншоот дар ин соҳа аз қабили толори варзишӣ дар деҳаи Шайдон, маркази тиббӣ дар Шигиндара ва бинои табобатӣ дар деҳаи Султонвайсӣ тарҳрезӣ карда шуда, мавзеи ҷойгиршавӣ ва тарҳи биноҳои сохташаванда ба президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон аз ҷониби соҳибкорон муаррифӣ гардид. ҳамчунин иттилоъ дода шуд ки барои фароҳам овардани шароити хуби хизматрасонӣ ва баланд бардоштани сатҳи некоаҳволии мардум 8 иншооти дигари таъйиноташон гуногун сохта мешавад. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аз соҳибкорон ва нафарони дар ин самт масъулият дошта даъват ба амал оварданд ки дар вақти бунёди иншооти муаррифӣ шуда ба сифати корҳои сохтмонӣ аҳамияти аввалин дараҷа зоҳир намоянд. дар доираи сафари корӣ дар ноҳияи балҷувони вилояти Хатлон асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ҷамоати деҳоти сари хосор бо лоиҳаҳои иншооти сохташаванда ва оғози сохтмони роҳи мошингарди балҷувон сари хосор шинос шуданд. иттилоъ дода шуд ки дар вақти татбиқи лоиҳа иншоотҳои асосии техникӣ аз ҷумла 34 километр роҳи паҳнояш 8 метр, 87 иншоот, қубурҳои оҳану бетонии обгузари қутрашон аз 1 то 4 метра, як кӯпрук бо дарозии 120 метр, корҳои соилмустаҳкамкунӣ ба масофаи 96 километр, сохтмони тумбадеворҳо ба масофаи 150 метри тӯлонӣ ба нақша гирифта шудааст. тибқи ҳисобҳои пешакӣ дар сохтмони роҳ бояд 53.1 миллион сомонӣ сарф гардад.
қад ин роҳ 11 деҳа 860 хоҷагӣ ва зиёда аз 6000 аҳолӣ зиндагӣ менамояд. ноҳияи Балҷун яке аз минтақаҳои кӯҳии ҷумҳурии Тоҷикистон мебошад. релефаш хеле мушкил буда, қисми зиёдашро кӯҳистон ташкил медиҳад ва бинобар набудани роҳи мошингард, сокинон барои рафтуомад аз маркази ноҳия ба ҷамоати деҳоти Сари Хосор дар фаслҳои тирамоҳу зимистон ба мушкилӣ рӯбарӯ мешаванд. фармоишгари бунёди иншооти роҳ вазорати нақлиёти ҷумҳурии Тоҷикистон буда корҳои сохтмониро мудирияти муассисаи давлатии корхонаҳои сохташуда истодаи вазорати нақлиёт ва дигар ширкатҳои сохтмонии ватанӣ иҷро менамоянд. соли 1995 лоиҳаи роҳи мошингарди Балҷувон Сари Хосор таҳия гарда буд. то имрӯз 9 километр роҳҳои мошингарди Балҷувон Дулону майдон, Балҷувон Дашти майдон сохта шудааст. ҳар сол аз 500 000 то 1 миллион сомонӣ корҳо иҷро мегардиданд ки маблағи умумии иҷрои корҳо аз соли 1995 то соли 2017 ҳамагӣ 6 миллиону 50 ҳазор сомониро ташкил медиҳад. имрӯз корҳо қариб дар ҳамаи қитъаҳои роҳ дар тӯли 34 километр рафта истодааст. соли 2016 10 километр аз боғи Зоғон то Шаҳидон сангфарш гардонда шуд ки деҳаҳои Шаҳидон, Тоҳирдара, Дашти Килко, Чилторӣ, Дошмандӣ ва Баҳор дар тамоми фасли сол ба ҳам пайваст гардида сокинон бемушкилӣ рафтуомад доранд. сарвари давлат зимни шиносоӣ бо лоиҳа таъкид доштанд ки сохтмони босифату саривақтии роҳи мошингарди Балҷувон Сари Хосор барои рафтуомади сокинон аз худ кардани заминҳои кишт, истифодаи босамари ҷангалзор, ҷамъоварии ҳосили меваю сабзавот ва рушди соҳаи туризм мусоидати амиқ менамояд. дар доираи сафари кории асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ноҳияи Балҷувон ба 540 нафар сокинони ин ноҳия кӯмак ва тӯҳфаҳои гуногун расонида шуд. кӯмакҳоро аз номи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба сокинони ин ноҳия муовини сарвазири мамлакат Азим Иброҳим тақдим намуд. дар маркази ноҳияи Балҷувон кӯмакҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон нахуст ба маъюбони гурӯҳҳои 1, 2, 3, ятимони кӯл, чернобилчиён ва иштирокчиёни ҷанги бузурги ватанӣ супурида шуд. муовини сарвазири мамлакат таъкид доштанд ки президенти мамлакат ба ин табақаи ҷомеа ҳамеша таваҷҷӯҳи хоса дорад. иқдоми навбатии хайрхоҳонаи пешвои миллат дар доираи истиқбол аз 26-мин солгарди истиқлолияти давлатӣ амалӣ гардид. ба сокинони ин ноҳия орд, равған ва шакар тақдим ва ба чанд нафар маъюбон аробача ва асобағал тӯҳфа гардид ки онҳо барои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати ғамхории падарона изҳори сипосу миннатдорӣ намуданд. миннатдорӣ хумона баён менамоем ки чун сарвар ғамхор ки моро дастгирӣ мекунанд, мо миннатдорем, раҳмат мегӯем ба асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ки мои маъюбонро чунин дастгирӣ ва ёрдам менамоянд. аз ҷаноби олӣ миннатдории худро баён мекунем ки дар ин иди истиқлолияти давлатӣ кӯмакҳои худро аз мо дареғ надоштанд ва ҳамеша мо аз ин кӯмаку дастгириҳои ҷаноби олӣ миннатдор ҳастем ва дар ин иди истиқлолияти давлатӣ мо ҳамаи занҳои ноҳияи Балҷувон баён менамоем ки Эмомалӣ Раҳмон ҳамеша сарбаланд бошанду ҳамеша моро дастгирӣ намоянд. таъкид гардид ки ин гуна кӯмак дар доираи тадбирҳо ва ғамхориҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати беҳтар намудани сатҳи зиндагии ин қишри ҷомеа пайваста расонида мешавад. дар ҷамоати деҳоти Сари Хосори ноҳияи Балҷувон муовини сарвазири мамлакат Азим Иброҳим зимни супурдани кӯмакҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иброз дошт ки президенти кишвар барои дастгирии сокинони мамлакат ва беҳтар намудани сатҳи иҷтимоию иқтисодии онҳо таваҷҷӯҳи махсус дорад. зикр рафт ки пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамеша бо мақсади дастгирӣ ва боло бурдани вазъи зиндагии ятимону барҷомондагон, иштирокчиёни ҷанги бузурги ватанӣ, чернобилчиён ва дигар ниёзмандони ҷомеа тадбирҳои хосаеро рӯи даст мегиранд. дар ҷамоати деҳоти Сари Хосор баробари орду равған ва шакар ба 2 нафар ки дорои имконияти маҳдуди ҷисмонӣ буданд аз номи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аробачаи маъюбӣ дар манзили зисташон тақдим гардид. муовини сарвазири мамлакат Азим Иброҳим дар ҷамоати деҳоти Сари Хосор тӯҳфаҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмонро барои 13 нафар бошандагони муассисаи давлатии маркази байналмилалии тавонбахшӣ иборат аз 17 номгӯи ашёи рӯзғор тақдим намуд. шодии бошандагони ин марказ ва модарони онҳоро аз ин дастгирии президенти кишвар ҳадду канор набуд.
و تکر گرفته نداره بابا. هزاران هزار بر میندارم، هزار قلق میندارم. فرزند مادر وطن، فرزند عزیزی وطن، فرزند مادر مهربانی همه امی معیوبو. یک ایمه توقنه که امی قربان علی معیوبی گروهی دیومه. خیلی کتابچه پدرکه کردن از همه کارهاش میندارم، هزار میندار که این قدر غمخوری میکنه به مادر به وطن خودش. طور تاکید گردید مرکز بین المللی توانبخشی سال 2011 در دایره سفر کاری پیشوای ملت محترم امام علی رحمان به ناحیه بلجمان مورد بهره برداری قرار گرفته است و دارای بهترین شرایط برای طبابت و معالجه نیازمندان می باشد. در این مرکز برای به طبابت و معالجه فرا گرفتن افرادی دارای امکانیت محدود جسمانی با دستگیری پیشوای ملت محترم امام علی رحمان شرایط ضروری فراهم بوده. در بیشتر مورد شخصان دارای امکانیت محدود جسمانی با گیاهای شفابخش در این منطقه زیبای دیار میرویند طبابت کرده میشوند. ابراز شد که امروز اگر در جهان نزدیک 5000 گیاهای شفابخش موجود باشد، از این 1000 نمودش در کشور ما، از جمله نزدیک 300 نوع آن در طبیعت افسونکار جماعت دهات سریخوسار میروید که از آن برای معالجه اکثر بیماری ها و آماده نمودن داروها استفاده میگردد. والدین و تربیت گیرندگان این مرکز توانبخشی با پیشوای ملت محترم امام علی رحمان برای تحفه های ارزنده ابراز منتداری نمودند. ما جناب عالی منت داریم که ما همیخل مادرای اینوالید، همیخل کودکای اینوالید نگاه و بین میکنن، غمخواری میکنن. ما همیخل جناب عالی منت داریم چونین فرزند معیوب داریم و پدری ملت مهربان داریم، چونین سروری خوب و مهربان داریم که ما معیوب و همه چی را دستگیری کردن میتواند. با این توفا میتید شرایط خوب است، یگان کمبودی نیست. ما میندار هستیم ایو کس 100 ساله باشد، ما همه وقت آگوی اما کسی هستیم که غمخواری ما هست. از تحفه و کمک های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بیش از 100 نفر تربیت گیرندگان مؤسسه دولتی اینترنت ولایتی نزد مکتبی ناحیه بلجوان هم برخوردار گردیدند. برای تربیت گیرندگان این مؤسسه از نام پیشوای غمخوار و یتیم پرور ملت تاجیک سر و لباس، اشیای خانش و یک قطار مواد دیگر درس آموزی تقدیم کرده شد. ذکر شد که در اینترنت ولایتی نزد مکتبی ناحیه بلجوان 70 پسر و 25 دختر از جمله یتیمان کل با تعلیم و تربیت همه‌جانبه و شرایط و امکانات خوب فرا گرفته شدند. باشندگان این مؤسسه تاکید داشتند که توجه پیشوای ملت محترم امام علی رحمان برای آنها بیشتر است و هیچگاه این غمخوری‌های پدرانه آن را فراموش نمی‌کنند و در جواب به این با بهای خوب و اعلی تحصیل می‌کنند و در آبادی و پیشرفت تاجیکستان صاحب استقلال سهمگذاری می‌نمایند. رحمت به جناب عالی برای غمخوری شما بر عوض این کوشش میکنیم که با بهای خوب و اعلی خوانده بر وطن و خلق خود خدمت کنیم. شکرانه میکنیم که چونین سرور داریم. شکرانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان میکنیم که برای ما جوانان چونین غمخواری های خود را دریغ نمیدارد و برای ما جوانان در این ناحیه های دوردست مکتب اینترنت ها شده است. ما منتداری خود را به جناب عالی محترم امام علی رحمان بیان میکنیم و در جواب با بهای خوب اعلی خوانده به دانشگاه های عالی داخل شده سهم خود را به دولت خود میگذاریم. از نام خودم و از نام تمام دختران اینترنتی ولایتی نزد مکتبی ناحیه بلجوان منتداری خود را به پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بیان میکنم. من وعده میدهم که در آینده مکتب را با بهای خوب و اعلی تمام کرده به خلق وطن خود خدمت کنم. باید تاکید داشت که کمک و تحفه های پیشوای ملت محترم امام علی رحمان با یتیمان و برجاماندگان، اشتراکچیان جنگ بزرگ وطنی، چرنوبیلچیان و دیگر طبقه های نیازمند جامعه در عرفه همه جشن و عیدهای ملی پیوسته رسانیده می شود.